وفاقی کابینہ میں فیض آباد دھرنا کمیشن رپورٹ پر اٹارنی جنرل اور وزیر قانون نے رپورٹ کے اہم نکات بتائے۔ وزیر اعظم نے کہا کہ رپورٹ میں واقعی خامیاں موجود ہیں، رپورٹ ٹی او آرز کے مطابق نہیں۔ فیض آباد دھرنا کمیشن رپورٹ کے معاملے پر کابینہ کی خصوصی کمیٹی تشکیل دی جائے گی، کابینہ میں یہ اہم فیصلہ ہوا ہے۔ وفاقی کابینہ کا اجلاس ہوا جس میں فیض آباد دھرنا کمیشن رپورٹ پر اٹارنی جنرل اور وزیر قانون نے رپورٹ کے اہم نکات بتائے، اور اسی پر وزیر اعظم نے یہ کہا کہ رپورٹ میں واقعی خامیاں موجود ہیں، یہ رپورٹ ٹی او آرز کے مطابق نہیں ہے۔ اور یہ فیصلہ کیا گیا ہے کہ فیض آباد دھرنا کمیشن رپورٹ کے معاملے پر کابینہ کی خصوصی کمیٹی تشکیل دے دی جائے۔ وفاقی کابینہ میں فیض آباد دھرنا کمیشن رپورٹ پر اٹارنی جنرل اور وزیر قانون نے رپورٹ کے اہم نکات بتائے اور اہم نکات زیر غور آئے۔ اس موقع پر وزیر اعظم نے یہ تمام نکات سنے اور کہا کہ رپورٹ میں واقعی خامیاں موجود ہیں، یہ رپورٹ ٹی او آرز کے مطابق نہیں ہے۔ فیض آباد دھرنا کمیشن رپورٹ کے معاملے پر کابینہ کی خصوصی کمیٹی تشکیل دی جائے گی جو کہ اس رپورٹ کا جائزہ لے گی اور اس میں جو خامیاں ہیں اور نقائص کو دور کرے گی۔ وفاقی کابینہ میں یہ اہم معاملہ زیر بحث آیا اور وزیر اعظم کی جانب سے کہا گیا کہ اس رپورٹ میں واقعی خامیاں موجود ہیں، یہ رپورٹ ٹی او آرز کے مطابق نہیں ہے، اسی لیے فیض آباد دھرنا کمیشن رپورٹ کے معاملے پر کابینہ کی خصوصی کمیٹی تشکیل دی جائے گی، کابینہ کے اجلاس میں یہ فیصلہ ہوا ہے۔ وفاقی کابینہ کا اجلاس ہوا وزیر اعظم کی زیر صدارت جس میں فیض آباد دھرنا کمیشن رپورٹ پر اٹارنی جنرل اور وزیر قانون نے رپورٹ کے اہم نکات بتائے، جس پر وزیر اعظم نے یہ کہا کہ اس رپورٹ میں واقعی خامیاں موجود ہیں، یہ رپورٹ ٹی او آرز کے مطابق نہیں ہے۔ اور یہ فیصلہ ہوا ہے کہ فیض آباد دھرنا کمیشن رپورٹ کے معاملے پر کابینہ کی خصوصی کمیٹی تشکیل دی جائے گی۔ وفاقی کابینہ میں فیض آباد دھرنا کمیشن رپورٹ پر اٹارنی جنرل اور وزیر قانون نے رپورٹ کی اہم نکات پر روشنی ڈالی۔ اسی پر وزیر اعظم نے کہا کہ رپورٹ میں واقعی خامیاں موجود ہیں، یہ رپورٹ ٹی او آرز کے مطابق نہیں ہے۔ فیض آباد دھرنا کمیشن رپورٹ کے معاملے پر کابینہ کی خصوصی کمیٹی تشکیل دی جائے گی۔ ابھی آپ کو لیے چلیں گے، وزیر اعظم شہباز شریف اس وقت اظہار خیال کر رہے ہیں۔ Industry, various areas, and of course a strong partner in promoting technical support, education, and that has been our history together. Today we have a delegation from Global Bridges Berlin, and I think it's a combination of politic and guns economist and of course finance experts and unser weiter. Meinerseits kann ich Sie versichern, dass meine Regierung alle solche Unternehmungen sehr begrüßt und unterstützt. Meine Damen und Herren, Deutschland und Pakistan sind sehr gut Freunde. Das ist richtig genug, 100%. Auch Goethe sagte mal, einmal, es geht im Leben nicht darum, viele Freunde zu haben, aber sondern die richtigen. Meine Damen und Herren, jetzt ich möchte Ihnen von einer meiner persönlichen Erfahrungen erzählen. Möglich? Ich war vielleicht 1969 oder 68 zum ersten Mal in Deutschland mit meinem Onkel. Er ist heute nicht in diesem Welt. Und wir haben besucht viele Städte, Düsseldorf, Frankfurt, Hamburg, Essen und so weiter. Aber ich war nur 15 Jahre alt. Und wir besuchten auch Mannheim, dort eine Stahlfabrik. Und ich sah mit meinem Onkel, dass ein alter Mann unten und oben und hin und aus geht. Ich war etwas überrascht und sagte, mein Herr, was machen Sie?
Er sagte, diese Fabrik war im Zweiten Krieg total zerstört. Ich habe sie mit meinen Händen wieder aufgebaut. Sie ist sie wie mein Kind. Ich war sehr beeindruckt und habe das niemals vergessen. Seit damals, ich habe das geglaubt. Die Deutschen sind wirklich sehr fleißig und auch ehrlich im Geschäftsverkehr. Meine Damen und Herren, wir hatten damals sehr viel Investment aus Deutschland, zum Beispiel im Textilindustrie, Maschinenbau und so weiter. Wir importiert Maschinen aus Deutschland, in Pakistan, im 60, 70, 80, 90 und so weiter. Auch in Lahore gab es eine Schule